رب کرات با وسیلہ سرکار قائم علی محمد ساری تمام دین مستجاب فرما ساری کروڑوں دی حکا دعا ہے سارا بار ما کا سلطان عدل سرکار قائم علی محمد جل ظہور فرما اللهم صل علی محمد و علی محمد و علی باوانی بلند شروع برسی ہے سلطان الذاکرین سید صابر حسین شاہ صاحب بے اور قاضی صفدر حسین مرحوم جنہوں نے امام بارگاہ دی بنیاد رکھی اور فیصل جمشید دے نانا اور نانی جان انہاں دے واسطے سورت فاتحہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد وعلى محمد پروردگار ان سورتوں دا ثواب اس ذکر دا ثواب جو خرچ فیصل جمشید نے یا میں کیتا ہے ان دا ثواب ان مرحوماں دے روح بخش اور جتنے تمام مومنین تشریف فرماؤ یا میری اماں بہناں جو آسا لے کے آئے مولا تعالی آسا پوری فرماوے تھوڑی بڑی مہربانی ہے تو تشریف لایا ہو یہ جلسہ جاری رہا سی ذاکرین ساڈے کول سارے تقریباً پہنچ گئے نجم الحسن شاہ صاحب بھی پہنچ گئے آن باس فرزند سید صابر حسین شاہ صاحب انہوں دے لڑکے ابتدا کر رہے ہیں درخواست پیش کی آئی کہ پیچھے پڑے لیکن انہوں نے مجبوری ہے سیال کوٹ تو آئے اور پھر انہوں سے واپس پہنچنا ہے تو انہوں نے مہربانی ہے انہوں نے والد مرحوم دی برسی ہے ساڈے والد دی برسی ہے انہوں نے مہربانی کیتی ہے اطمینان دے نال سنو اے خانے وال دے وچ پہلی رفت سے شفرایا ہے جتنے میرے بھائی بیر تشریف فرماؤ اگے آ جاؤ سید آن عباس آف بیر سید صابر حسین شاہ صاحب دے لڑکے وہ پڑھ رہے ہیں مجالس دی ابتدا کر رہے ہیں سارے اندر آ جاؤ اے بہترین چیز تم سنے سن ایک بابا دے بلند سلوات پڑھو تے انہوں نے ممبر میں حوالے کر دیا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اهدنا الصراط المستقیم الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم صل علی محمد و آل جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں سادات مرحومین واسطے ملت دے شہدا واسطے مرحومین ذاکرین مومنین واسطے خانے والا لو بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ اللہ
بالله من الشيطان اللين رجيم بسم الله الرحمن الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین السلام على من كان نبيا وآدم بين الماء والدين صلوا عرش تک پتہ لگے جو ذکر جاری ہے اچھی صلوات پڑھو محمد انوار سید سکلا ابل قاسم محمد صلوا السلام على سيدة الجليلات المخدومات المهرومات عن ميراث أبيها من دے دور دے وچ
بھائی پوچھ دیئے میں کو دس ہو سی کتنا خرچ دین اتے میں کو دس چا چاند زہرا پردا پیا کم گئے جس دم لکھن لگے جڑی براق کو لادا نہیں وسدی
حسین دربار ونجن دا ارادہ کیتا ہے ابال ہی کر دی ہے یہ گل وچ بہی پا کے داڑھی چم کے آ دی ہے کینو میں حسین آ دے دربار وینا داڑھی چم کے آ دی ہے کلا وینا میں پہلے آکھے رون واسطے ہوندے لفظ کلا وینا حسین آ دے آلیا زمانے دا امام ہاں میں جاننا ولید میرا قاتل نہیں میری شہادت کو وقت ہے درجات بلند ہوں میرے بابے انہوں دے آج دی مجلس میں پڑھنا بھی انہوں دی جہات ہے یہ انہوں دے جملے نو اتھائی میں پڑھ دے رہاں دے انجڑ ویلے بھیرا آکھے نا آجا میری شہادت کو وقت ہے گالی چپائیں کڑھیاں نے چار قدم پچھاں تے آڑ کے آدھے حسین بھا میں تیری شہادت کو وقت ہے بھامے ولید تیرا قاتل نہیں میں بھینا میں کو توڑا ساتک اون دربار اچ کلا ونجنے وہاں جتھا میری ماں چار گھنٹے کھڑی رہی ہے جی بسم اللہ یقینا جتنے بیٹھے ہو مولا دے منتخب سدادا دار بیٹھے حسین اون دربار اچ کلا ونجنے وہاں جتھو میری ماں کو حق نہیں ملا جتھو میری لکھے پاسے علی ماں خالی والی یاد رکھے گانے والا لیو ہر فرد گھر دا مان نہیں ہوندا سن دے بیٹھے بلکہ پورے کنبے چ ایک فرد ایو جی ہوندا ہے جڑا پورے گھر دا مان ہوندا ہے او خوش ہوئے تو پورا گھر خوش ہوندا ہے او غم زدہ ہوئے تو پورا گھر غمگین ہوندا ہے اے حسین دی قبر اے تنے ہاتھ پیا رکھدا میں کو منبر دی قسم اے ہاشمیاں دے ویڑھے تے مان دا نا ہے عباس اتنے مان ہیں علی دی دھی کو عباس دے دامن حسین دا نپی کھڑی اے دید عباس دے در تے لکھ ایو منظر جناب لا بابا خاتون ڈٹھا آگے نٹھنے دے جناب عباس جناب فضل کو سینے تے سما کے پیار وچ مصروف پیو پتراں دے پیار وچ حیل نہیں ہوئی مٹی تے بہ گئی اکھیں وسدیاں پئیاں زمین تے لگ کے بیٹھے بیٹھے فضل ماں کو روندا ڈٹھے رو کے آ جائے بابا تے کو پیار یاد دین مٹی تے دیکھ میری ماں دے وال نہیں کھلے عباس جلد بازی نال اٹھے درجات بلانا میں میرے چاچے مروم سے نیاز حسین شاہ تھے یہ انہوں نے جمعنے لو فرمین در آنے ان تلوار سنبھالی اس تو رو کے آدھے فضل دی ماں رو نہیں میں کو ڈس جین تک کو روائے میں اندھے کل بدلہ گھننا میرے چاچے بزرگوار پڑھ دے رہنے ہیں رو کے قدمہ تے جھان کے آدھی اب آس میں کو ڈس کہیں دے کل بدلہ گھنسے ہیں جنہ میں کو روائے او آپ کھڑے رون دے میرا دربار ویندا ہے جی بسم اللہ ہزار دفعہ کہندے کول بدلا کے نس جنہ میں کرو ہے وہ آپ کھڑے رہندے ہاتھ جڑے بدی بیٹھے ہاتھ کھول میرا دربار ویندا ہے بہن ونجن نہیں لیندی دامن میرا دا نپی کھڑی ہے دی تیرے دروازے تے لئی کھڑی ہے جلد بازی نال عباس ٹرے سن دے بیٹھے بزرگ پڑھتے رہتے ہیں جدن بھی عباس جلد بازی نال ٹریا زمین کو ہلاوا ہوا ہاشمی جوان سمجھ ونجے نا جو خیر نہیں چالی ہاشمی جوان اپنے اپنے دروازے چ باہر نکلے وات جملہ وہ آکسان جو ہر بندہ مان نہیں ہوندا مان ہک فرد تے ہوندا ہے میرے ڈاڈے ہونا پڑھتے رہتے ہیں سارے ہاشمی جواناں دی طاقت کٹھی کرو ہک عباس بندا ہے تے ہزار عباس دی طاقت کٹھی کرو تو حسین رت روان والا بچڑا سجاد بندا ہے او پڑھ دے رہنے ہیں انہاں جواناں چوں سجاد بھی نکلے پر اتنا مان ہے علی دی دھی کو عباس تے چالی چکے کو آندا دے کے دامن نس چھوڑا عباس تے دید پئی اس دامن چھوڑ کے آ دیے ہن ٹر وانج مڈے پرداں دا دامن آ گئے بی بی آ دیے جنن عباس تیرے نال ہوئے زینب دی زمانے تے تک نہیں پوندی سن تو حسین آ دے
आलिया हुन लगा मन्ना बीबिया दी में नहीं, पहले अब्बास तू मेरे करीब आ, लाव समझाए जड़े भैणा दे वीर बैठे, ये जुमले ते मैं गाजी दी वफा सुनूंगी, मेरे करीब आ, अब्बास करीब है, मेरी सहन आ दी अब्बास एक दफा मैडो देख के आखस मैं को अब्बास दी वफा दी कसम है भावे जो अली दी थी आखे मैडो देख तारीख पढ़ के देखो अज तक कहे तारीख जनी मिलदा अब्बास पूरी जिंदगी ना ही सर था के कदा हुसैन तो डिठा है ना भैन तो डिठा है बीबी आदि मैलो ले खाने वाला ले जमाने को हया सिखावण वाला कदमा दो देते रुन्नी अली दीदी तो रो के आदि ने जो दे दा अब्बास मैं उजड़ी दी अपनी किस्मत मैं को देखण वास्ते मेरा बाप ही सिखदा खुर गया मैडो न देख मैडी मौजूदगी च मेरे हुसैन को तेरे आसरे ते पी टुरेंदियां पेरां तू सर तक देख गिन बेदाग देंदी पईयां ओ अमीर बन के सुनदा बैठे जे है नहीं किथे बेदाग देंदी पईयां बेदाग हुसैन आदे होण लगा वना मेरी सहन आदी हुसैन वीर भावे जो अज अब्बास तेरे नाल है उजड़ी दे दिल को आज कोई तसल्ला कोई नहीं हुसैन ही मैं नमाज मेरी सुन के वन आखिरी लाव मैं शुरू मेरी सुन के वन हुसैन आदे हुक्म कर मेरी सैन आदे हुसैन वैंदा पिए याद रखे आज जे तक नवल से मैं इथई खड़ी रास लाव तो मैं आग सो जी बिस्मिल्लाह करा जे तक नास है मैं खड़ी रासा जेड़े बहना दे बिरा बैठे हुसैन आदे आलिया मैं दरबार पिया वैना अल्लाह जाने मैं को था कितनी देर लग वे सी ते को खणन दी डा नहीं आंदी थक न पोसी भिरा दी डाड़ी चुमके आदे हुसैन तेरा उबाल हर टुरण पिया रसेंदा है जो मेरे खणन दे मौसम आ इयो लव दे मेरी मजलिस ता तेरा टुरण पिया रसेंदा है मेरे खणन दे मौसम आ सोने आंसू आ गए जिक्र दी कसम पढ़ता रहा दुख बहुत ढेर बस समझावन मकसद ही हूं भिरा दे नाल के वादा गिदा है जे तक नवल से मैं खड़ी रहस हुसैन बड़िया दर्द वालिया गल दरबार दी इंशाला जिंदगी वफा की वत कह मिले जितनी जल्दी की जिक्र दी कसम दरबार च वेंदे गल्लां बातां करेंदे पिछां ते वल्दे त्रै घंटे लग गए भैणुए खड़ी आई बीबी आदि के बनिए क्यों सड़वाया ने हुसैन आदे आलिया मैं नाने दी उम्मत नाल वादा कराया मैं मगरब दी नमाज मदीने नहीं पढ़नी मैं वतन पिया छुने ना बीबी आदि इंशाला खैर नाल वने कला पिया वने हुसैन आदे नहीं आलिया भिरा भिरावा दलोरे कमरों ने भिरावा कोई खिदी वन पुत्रा को गिदी वैना भणेजा को गिदी वैना भतरीजा को गिदी वैना नाने बाबे दे साबियां सन बिरा दे साबियां को गिदी वैना हाथ चा के आदिए बहन दी दुआई ढेर सारा काफलो ही पर छड़े मर्द पवेंदे ओ हुसैन आदे नहीं बहन तेरियां भर जइयां वी नाल तेरी छोटी भेड़ को गिदी वैना सवारियां चे तेरी झा मेरियां अखां च
ਪਰ ਮੈਂ ਦੀਨ ਵਾਸਤੇ ਵਤਨ ਪਿਆ ਚੁਣੇ ਨਾ ਤੇਰਾ ਵਾਰਿਸ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਦੇਵੇ ਮੈਂ ਇੱਕ ਕਦਮ ਨਾਲ ਨਾ ਗਿਣਵਾ ਸਕਦਾ ਵਿਰਾਤ ਗੱਲ ਚ ਮੈਂ ਪਾ ਗਿਆ ਦੀਏ ਤਰਾਏ ਘੰਟੇ ਨੇ ਆਇਆ ਮੈਂ ਖੜੀ ਰਹੀ ਆ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ ਜਿਤਨੀ ਦੇਰ ਮੈਂ ਨਾ ਇੱਥੇ ਹੀ ਖੜਾ ਰਹੇ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ ਜਿਤਨੀ ਦੇਰ ਮੈਂ ਨਾ ਇੱਥੇ ਹੀ ਖੜਾ ਰਹੇ ਨਾਲੇ ਦੁਆ ਵੀ ਮੰਗਦਾ ਰਹੇ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਭੈਣ ਤੁਰ ਪਈ ਵਿਰਾ ਖੜ ਗਏ ਜਿਹੜੇ ਭੈਣਾਂ ਦੇ ਵੀਰ ਬੈਠਿਓ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਨਹੀਂ ਕੜਾ ਦੁਆ ਕੜਾ ਮੰਗਦਾ ਮੈਂ ਡਾਲਾ ਮੈਂ ਤੈ ਕੋ ਬਚਾਉਣਾ ਮੈਂ ਕੋ ਭੈਣ ਬਚਾਉਣਾ ਸ਼ਾਲਾ ਮੇਰੀ ਭੈਣ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲ ਪਵੇ ਅਲੀ ਦੀਦੀ ਸਾਵਰੀ ਹਵੇਲੀ ਚਾਹੀਏ ਡਿੱਠੇ ਸਵਾਰੇ ਬਿਸਤਰੇ ਬਿਮਾਰੀ ਤੇ ਸੁੱਤਾ ਹੋਏ ਖਾਤੂ ਨੇ ਜੰਨਾ ਦੀਦੀ ਆਈ ਜਗਾਉਣਾ ਮੁਨਾਸਿਬ ਨਹੀਂ ਸੀ ਸਮਝਿਆ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਅੱਖੀ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੀਕੇ ਬੈਠੀ ਮਰੇਂਦੀ ਦਰਜਾਜ ਬੁਲਾਉਂਦੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਹੋਣਾਂ ਦੇ ਫਰਮੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਖੁਦਾ ਦੀ ਕਨੀ ਲਈ ਉਕੂਈ ਦਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਾਉਣ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆ ਸਬਬ ਬਣੇ ਯੋ ਮੰਦਰ ਅਬਦੁੱਲਾ ਦੀਆਂ ਡੂਏ ਦੀਆਂ ਨਿੱਟੇ ਖੜ ਨਹੀਂ ਸੰਗੀਆਂ ਪਿਓ ਦੇ ਉੱਤੇ ਆ ਛਣੀਏ ਨਾ ਰੋਂਦੀਆਂ ਕਣੀਆਂ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀਆਂ ਬਾਬਾ ਮੰਨਦੀਆਂ ਤੂੰ ਹੀ ਵੱਡਾ ਅਮੀਰ ਪਰ ਸਾਡੇ ਨਾਨਕੇ ਹੀ ਤਾਂ ਘਾਟ ਕੋਈ ਨਹੀਂ ਆਦੀਆਂ ਮਿੱਟੀ ਤੇ ਕਟਾਰਾ ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਭੇਡ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਏ ਸਯਾਦਾ ਦੇ ਤਸਵੀਰ ਪਾਕ ਉਹ ਮਲੈਕਾਂ ਦੀ ਕਿਉਂ ਖਾਕ ਉੱਤੇ ਬਹਿ ਗਈਏ ਹੈਰਾਨ ਮੈਂ ਤੂੰ ਅੱਬਾਸ ਦੇ ਜੀਂਦੇ ਕਿਉਂ ਨੀਰ ਵਹਿੰਦੀ ਪਈਏ ਕਿਉਂ ਵਾਲ ਵਾਲ ਆਪਣੀਆਂ ਉਹ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤੂੰ ਚੋਟੀਆਂ ਚੁੰਮਦੀ ਪਈਏ ਉਹ ਮੈਂ ਕੌਣ ਮੁਹੰਮਦ ਹਯਾਨ ਦਸਾਇਆ ਨੌ ਵਾਰੀ ਵੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਬੜੀ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਪੈ ਰਹਿੰਦੇ ਹੱਥ ਖੋਲ ਪੇ ਮੇਰਾ ਵੀਰ ਹੱਥ ਖੋਲ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਹਾ ਹਜ਼ਾਰ ਦਫ਼ਾ ਫਿਰ ਹੁਣ ਮੈਂ ਤੁਸਾਂ ਦੱਸਾਂ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੋ ਸਵਾਲ ਹੀ ਕੁਝ ਸਵਾਲ ਕਰਨ ਦਾ ਕੋ ਸਵਾਲ ਕਰੇਂਦੇ ਜਾਂ ਕੋਈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਤਾਈ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਖੜੀ ਹੋਈ ਜੋ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛੇ ਜੋ ਮਿੱਟੀ ਤੇ ਕਿਉਂ ਬੈਠੀ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆ ਦੀਏ ਚਾਚੇ ਜਾਇਆ ਮੇਰਾ ਬਿਰਾ ਵਤਨ ਪਿਆ ਛੁਣੈਂਦਾ ਮੈਂ ਵੰਜਣ ਵਾਸਤੇ ਇਜਾਜ਼ਤ ਗਿਣਾ ਨਹੀਂ ਅਬਦੁੱਲਾ ਇਮਤਿਹਾਨਾਂ ਨਾਲ ਖਿਆ ਲਿਆ ਤੂੰ ਜੋ ਵਹਿੰਦੀ ਏ ਮੈਂ ਬਿਮਾਰ ਹਾਂ ਮੈਡੀਆਂ ਧੀਆਂ ਛੋਟੀਆਂ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਛੋਟੇ ਨਾ ਖਾਤੂ ਨੇ ਜੰਨਾ ਦੀਦੀ ਆਈ ਵਾਰੇ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਆਦਰਾ ਕਿਆ ਦੀਏ ਤੈ ਕੁਛ ਛੋੜ ਬਿਮਾਰ ਓ ਨਾ ਮੈਂ ਵਹਿੰਦੀ ਮੈਡੀ ਅਸਲੂ ਨਾਹੀ ਨੀਅਤ ਓ ਮੈਂ ਧੀ ਖਾਤੂਨ ਓ ਕਿਆਮਤ ਦੀ ਮੈਂ ਕੁਛ ਸਭ ਮਾਲੂਮ ਸ਼ਰੀਅਤ ਸਾਕੂ ਅਸਦਾ ਦੇਖ ਕੇ ਚਾਚੇ ਜਾਇਆ ਥੀ ਉਮਤ ਗਈ ਬਦਨੀਅਤ ਮੈਂ ਸੰਗਤ ਫਿਰਾ ਦੀ ਹਾਇਆ ਚੋੜ ਨਾ ਸੰਗਦੀ ਮੈਂ ਘੁੰਮਾ ਦੀਆ ਮੈਂ ਗੁਮਾ ਖਾ ਵਿਰਾ ਤੂੰ ਕੱਲਾ ਨਾ ਛੋਣ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਹੁਣ ਤੱਕ ਸੋਹਣੀ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਹੀ ਕੰਡ ਕਰ ਸਯਾਦਾ ਦੇ ਮੰਨਣੀ ਤਾਂ ਬੇਸ਼ਕਵਾਨ ਬੀਬੀ ਆਦੀਏ ਹੁਣ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਦੇਂਦਾ ਹੁਣ ਏਡੇ ਜਲਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿਵੇਂ
چرچا کیتی آئی عبداللہ دے اون دی ماں میڈا احسان نہیں میڈا تا وعدہ وفا پی آن دے بی بی آج یہ کیڑا وعدہ سیدہ دے یاد و سیا جڑا تیڑا تے میڈا آکھ دو تیڑا بابا میڈا چا چائلی میں کو بکری جا تے گھن گیا میڈا گالچ بہن پا کے آکھا ہے عبداللہ میڈی دی دا حق مار کیا ہے آلیہ میں پریشان ہو گیا ہم کائنات مالک دی دھیے میں کیا دیوان جوگا میں اکینا لٹے تیرے بابے دی کی کا کئی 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 نیر جاری ہیں میں دیکھا لچ میں پا کے آقا ہے عبداللہ میں جاگی رانا منگدا علی آدھا منگدا یو کجان جدر حسین ونے میڈی سین آپ کو نال ونجر دے او اگر میڈی دی نال نوے میڈے بچلے دمی یاد رکھائے بھاوے جو امیر گھر بھی دھی دی شادی ہوئے ساوران دے برتن سونے چاندی دی ہوئے غریب دی دھی کو مٹی دا پیو مادا دیتو یا پیالا ڈھیر دی ہوئے سیادہ دے سفار میں دیئے اٹھ میں دے ہوئے سفار دا خرچہ میں دا ہوئے خیمے لاؤن آلے میں دے ہوئے کئی شاید ہی کمی نہ ہوئے جو ساورے گھر دا گلو ہوئے قدمات یاد رکھیا دیا چاچے جایا اے گالی انہ دے نال کری دیا جنہ دے پیکے غریبوں ہیں بی بی آدھیا مرڈا دے کمائے غادی دی بھینا وزدے رہو یقین اندار دل لوگ بیٹھ مائے علی دی دیا سیادہ دے مقصد میں تا چانا پہلی دفعہ سفر پہی میں دیئے جیرے ملک مانے میڈیاں جاگیر سمجھائے نیا دے حسین میں دیکھنا چانا بندے کتنے جیرے اشارے دی قدر کر سنگن میڈی سین آدھیا چاچے جایا تری کیڑے کیڑے ملک جاگیر سیادہ دے عراق یمن ونے میں مالک مصر ونے میں مالک پتھر دل دا میں دامن نہیں عبداللہ رو کے آدھے زینب اگر قسمت شام گھن ونی بی بی آدھیے شام علی نوے کلی لکھ دے متا کلا وجنا پوے او متا کبار دی جھا مل جیندہ سینہ دکھ دائے بے شک ماتم نہ کرے اے حق بندا ہے تواڈی اداداری دا ایتھے ہی چھنے دا پیا ایں تواڈی محبت دے کے حکمین دا اراف خاتون جنت دی دی ائی بھائی فیصل 18 بیراواں دی بہن ائی خانے والا اے میں تساں دسو اجازت جو ملی ہے کیا کلی ٹری ہے ایویں ٹری ہے اللہ دی قسم ہے ایویں نہیں ٹری حسین 40 ہاشمی جوان کو نال آ کے بہن کو گھنن واسطے آئے تیڑا پتا دا دلے کان کار میں ہاتھ دیکھ سانجرے اللہ بڑھائے بھی ماتا باسین عبداللہ حسین کو آندھا ڈٹھا ہے جتنا بیمار ہے بسترے بیماری تو اٹھی کھڑا ہے قدمات آدھرا کیا دے مولا کیوں تکلیف کی دیا ہی میں کو ساڑھ گی دوئی ہے حسین آدھے عبداللہ کوئی تکلیف نہیں ایسا سارے تیڑا شکریہ دا کرانا ہے ہاں